والشمس تجری لمستقر لها ذلك تقدیر العزیز العلیم۔ اے اندازہ ایں کہ ہما ذاتا مقرر کرتہ و گیشینتہ کہ عزیز، ہمیشہ یک پیم ہر چیز سرا زوراک، ہنچیں زورمند کہ ہچ بر آئی زورے سرا اثرے نہ کپی۔ نہ بیت کہ خیالے بیت کہ نعوذ باللہ اللہ نزور۔ عزیز العلیم، ہما ذات کہ سر پورے ء زانوک، وتی انتی، وتی جوڑ کرتگاں، پہ اندازہ جوڑ کرتگاں، پہ حساب جوڑ کرتگاں۔ منی تئی نزیکا حساب و کتابے نیست، بلے آئی نزیکا ہر چیز پہ حساب۔ اے بوت روچ۔ والقمر قدرناه منازل، ماہ ء را ما جاہ و منزل دات۔ آ تئی تاریخ و ماہ و مہلتانی گیشینوک۔ اول شپا کجائیں، دومی ء کجائیں، سیمی ء کجائیں، ہمے پیم تو گندان کنے او انسان۔ 14 ء تو گندان کنے، 15 گندان، ہمے پیم، ہمے پیم پدا کم کنان۔ چا اولی شپا کہ گندئی، بر کنان و بر کنان تاکہ 14، تا 15 کہ مارگ نبی، حالانکہ کیت ہیں کم و گیش، بلے زانہ 3-4 دقیقہ آ کجا مارگ بی وہ انسان۔ پدا کم کنان، کم کنان، تاکہ روت کجا؟ حتی عاد، ہما پیم کہ پدا روت و بر تری کوہنیں کانزگی پیما مد کو چوٹیں تو جاہ کہ ایک چیزے اسپیت کیں۔ کانز ہم اسپیت بینو کہ کوہن بی۔ پورا ایک کوہنکیں کانزگی آسمان دیما جاہ کہ چون شروع بوتا تاں چو پدا رو مدا اوشتی۔ بلے آئی تو بل او انسان منکر و نمنوک، لا الشمس ينبغي لها ان تدرك القمر ولا الليل سابق النهار۔ نہ روچا اے توان و طاقت ہا و زیب دنت کہ برو تو برسی نی ماہ و بگوزی، یا گڑا جپت پہ جپت ہمراہ مٹ کپان بی تو برو۔ و نہ شپ چہ روچ ء گوستگ۔ ہر کہ وتی حد ء، کل فی فلک و کل فی فلک یسبحون۔ اشان تہا ہر یکے وتی دائرہ و حد و حدود و وتی ہودے تہا گردش انت۔ یک پہ اشانی اے رفتار ہما روچی اوشتی کہ اللہ ذات اے نظام کائنات ء پتائیت و خلاص کن۔ چیزے پشت نہ کپی، گڑا اے ہم پشت نہ کپی۔ و تئیں واجکار ابو جہل و آئی پیمیں آہتگت کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کن۔ رندی امتی شما آہتگت کہ پہ اسلام و اہل اسلام و پہ اللہ رسولاں نعوذ باللہ نقص و عیب درگیجے۔ اے چیزا بزانت اے امت کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیغمبری حیثیت برقرار انت۔ آن حضرت صلی اللہ علیہ وسلم نبوت ہست انت، جندی روی زمین سرا موجود نہ انت۔ و اے ڈبہ آئی امت کوپگ سرا ایر انت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آورتگیں شریعت بزوریت، بوانیت، بوانینیت، دیما۔ کجام چیزے کہ اللہ دین چہ آئی لوٹیت، اے کلمہ گوئیں مسلمان ہما چیزا پیش بکنت۔ اگر مال ضرورت ہے، وہ سرا بداری، پرواہ نہیں، بلے اگر سر لوٹی، گڑا سر دیگا ہم پشت و دیم مبی۔ بروت۔